دادو سول اسپتال ۾ انسولين جي کوٽ، شگر جي مريضن حالتون سنگين، ضلعي انتظاميا دادو ۽ سول اسپتال انتظاميا دادو بي پرواهه. دادو کان رپورٽ ڪري رهيو آهي سخي سردار چارڻ. دادو جي سول اسپتالن ۾ انسولين انجيڪشن جو بحران پيدا ٿي ويو، شگر جي مريضن لاء حالتون ڏاڍيون ڳڻتي جوڳيون بڻجي ويون آهن. دادو جي سول اسپتالن ۾ ڪيترن ئي ڏينهن کان انسولين نه ملڻ ڪري مريض روزانو اذيت ۾ مبتلا ٿي ويا آهن، سول اسپتال انتظاميا جي ڪن تي جونء به نه ٿي سري. شگر جهڙي موذي مرض ۾ مبتلا سوين غريب ۽ بي وس مريض روزانو علاج لاء سول اسپتالن ڏانهن رخ ڪن ٿا، جڏهن انسولين جي ايندڙ مريضن کي هٿ خالي موٽايو وڃي ٿو، انسولين نه ملڻ ڪري شگر جي مريضن کي تڪليفن ۾ ويتر اضافو اچي ويو، غريب ماڻهو مهانگي دوائن ۽ خانگي اسپتالن جا خرچ برداشت نه ٿا ڪري سگهن، دادو جي سياسي سماجي شهرين حلقن وزير صحت، سيڪريٽري صحت، سيشن جج دادو، D C Dadu, A C Dadu ۽ civil اسپتال انتظاميا کان مطالبو ٿا ڪريون ته انسولين ڪا عام دوا ناهي پر زندگي سان سڌو لاڳاپو رکندڙ ضروري انجيڪشن آهي، شهري دادو سول اسپتال ۾ انسولين جي کوٽ مريضن جي حياتي سان کيڏڻ برابر آهي، شهري سول اسپتال جي دواخاني تي روزانو مريض بي يارو مددگار ٿي انتظار ڪندا رهن ٿا، سول سوال هي آهي ته آخر صحت کاتو ۽ سول اسپتال انتظاميا ڪڏهن جاڳيندي؟ ڇا ڪنهن مريض جي حالت خراب ٿيڻ يا حياتي وڃائڻ کان پوء ئي قدم کنيا ويندا؟ سول اسپتالن ۾ انسولين انجيڪشن جي فوري فراهمي يقيني کي بڻايو وڃي جيئن مريضن کي وڌيڪ تڪليفن کان بچائي سگهجي. شهري حلقا.